السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیر خیریت ہے، امن سکون ہے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے اڄ تساں میݙا حلیہ ݙیہدے پئے ہوسو، کافی سارا چینج ہے، کافی ساری تبدیلی ہے۔ میں اڄ جیڑھا ہے نا، او وال بالکل چھوٹے کروا ݙتن اور ݙاڑھی سیٹ کروائی ہے ماشاءاللہ۔ اور اوندے علاوہ جیڑھا ہے نا، سر اچ کافی درد رہندا ہئی، وݙے وال ہن، انہاں کوں سنبھالݨ اوکھا ہئی۔ تے زیادہ شیمپو استعمال تھیندی ہئی، دھاوݨ ویلے، رات کوں سمݨ ویلے جیڑھا نا وال تنگ کریندے ہن۔ اوندے علاوہ جیڑھا نا، اے ݙیکھو کہ وݙے والاں دی حفاظت جیڑھا نا، او زیادہ کرݨی پوندی ہے۔ اور اڄ کل سردیاں ہن پئیاں، ٹھڈی ٹھڈی ہوا چلدی ہے، تے لہذا جیڑھا نا وال دھاندا ہئی تے دھاوݨ توں بعد جیڑھا نا، او وال سنے رہ ویندے ہن، ساری ݙیہاڑ ہوا لڳدی ہے۔ تے میں وال کٹوائن، ویڈیو تہاکوں جیڑھا ہے نا ݙکھینا ساری شروع کن اینڈ تک۔ اوندے علاوہ ݙیسو حال، فٹ پئے وے۔ تے یار گلا خراب ہے اور ہلکا ہلکا سر درد اور نزلہ وغیرہ ہے، اور حالانکہ میں دوائی کھانا کھڑا، وت وی آرام کوئی نہیں اور سکون کوئی نہیں حالے۔ تے میں ڳیا ہم ہݨے ویڈیو بݨاوݨ، اتھائیں ساݙے چنگی نمبر 6 دے اتے ہک شو روم ہے ٻہوں وݙا، کراؤن پرنس تے کراؤن موٹر سائیکل آلیاں دا، اتھاں ونڄ کے اپݨے شارٹس واسطے ویڈیو بݨائی۔ تے ہݨ ولا گھر توں واپسی پئی، گھر وینا اور گھر ونڄ کے جیڑھا نا کجھ بیڈ ریپیئر کرنے۔ تے انشاءاللہ ہݨے تھوڑی جہی دیر تک جیڑھا نا ولاگ جیڑھا ہے اپلوڈ تھی ویسی اڄ دا، اور ساریاں ݙیکھݨے۔ اور ویڈیو اگر چنڳی لڳی کرے تو ویڈیو کوں لائک کیتا کرو، اور جنہاں جنہاں میرے چینل کوں سبسکرائب کونی کیتا ہویا، میرے چینل کوں سبسکرائب کرن۔ اور اوندے علاوہ کوشش کیتا کرو کہ یار، ویڈیو کوں پورا نہ تاں ادھا لازمی ݙٹھا کرو، ویڈیو چنڳی لڳے تاں اوکوں لائک کر ݙتا کرو۔